برنامه تحلیلی شتاب است چون همیشگی در خصوص رعایت قاعده‌های حرکت در راه، پیشگیری صادرشوی صدمه‌های راه و نقلیاتی و دیگر سمت کاربری بازرسی دولتی اتومبیلی معلومات می‌دهد. در این بخش برنامه وابسته به چند عامل کلیدی رخ دادن صدمه‌های راه نقلیاتی برایتان معلومات می‌دهیم. خوشبختانه روز و هفته‌های اخیر در مسیرهای نقلیاتگرد قلمرو کشور دقیقاً هیچ حادثه نقلیاتی رخ نداده است. از چنین نوید همگی فرحمندیم و شاد. به اطلاع ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان باشد، وقت‌های اخیر در برابر کاهش یافتن شماره رخدهی صدمه‌های نقلیاتی همچنین قاعده ویرانکنی‌های رانندگان نیز به مراتب کم گشته است. شاید نتیجه دایر نمودن رید و چاره‌بینی‌های مقصدناک کارمندان نهاد دخلدار است که بر رفع این قضیه تا جای مساعدت کرده باشد، ولی حادثه‌های راه و نقلیاتی عملی پیشگویی نشونده بوده غیر امکان است آن را کاملا پیشگیری نمود. به هر صورت راه‌های پیشگیری نمودن صادرشوی صدمه‌های نقلیاتی وجود دارند. قبل از همه پیشگیری نمودن آن به درک و معرفت اشتراکیان حرکت در راه اساس می‌یابد. تقاضای دوران است که مؤسسه‌های رانندگی در این سمت باز هم مسئولیت بیشتر ظاهر نموده متخصص راننده را در سطح بلند آماده سازند. در بیشتری مورد صدمه‌های نقلیاتی به طور ناگهانی و یا تصادف رخ می‌دهند. کارشناسان ساحه بی‌خطری دقیق نمودند که در صورت رعایت نکردن و یا نادیده گرفتن شرط و طلبات قاعده‌های حرکت در راه، راننده می‌تواند در فاصله از 3 تا 5 ثانیه به صدمه نقلیاتی دچار شود. ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان مقامات نظارتی در سمت تأمین بی‌خطری حرکت در راه می باشد. تنها دوام یک ماه سپری شده سال 2025 در مسیرهای نقلیاتگرد قلمرو کشور 84 صدمه نقلیاتی به وقوع پیوسته است که در پی آن 37 نفر به هلاکت رسیده، 91 تن دیگر جراحت‌های گوناگون جسمانی برداشتند. همساله در راه‌های اتومبیلگرد جمهوری بر اثر صدمه‌های راه نقلیات بیش از 400 نفر شهروندان به هلاکت رسیدند. 2000 نفر شهروندان جراحت‌های گوناگون جسمانی می‌دارند. رعایت طلبات و قاعده‌های حرکت در راه یکی از مسائل مهم به حساب رفته از اشتراکیان حرکت به خصوص رانندگان واسطه‌های نقلیات مسئولیت دوچند را طلب می‌کند. مشاهده می‌شود که برخی از رانندگان به خودنمایی راه داده طلبات موجوده را صرف نظر می‌کنند. مثلا بعضی رانندگان خودسرانه در واسطه‌های نقلیات خود چراغ‌های غیر استانداردی را نصب می‌کنند که آن هم می‌تواند شرایط صادرشوی صدمه‌های نقلیاتی را به میان آورد. در اساس نقشه چاره‌بینی‌های تصدیق نموده ریاست بازرسی دولتی اتومبیلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان از سنه 13 تا 23 فوریه سال 2025 در قلمرو کشور عملیات چراغک‌های روشنی دهنده و سیگنال‌های مخصوص تشکیل و گذرانیده شده ایستاده است. این تدبیر مهم با مقصد باز هم بلند برداشتن معرفت اشتراکیان حرکت در راه، پیشگیری صدمه‌های نقلیاتی و قاعده ویرانکنی‌های دغل حرکت در راه، همزمان آشکار و به جوابگری جلب نمودن رانندگانی که طلبات قاعده‌های موجوده را صرف نظر می‌نمایند راه اندازی می‌گردد. لامپاهای کبود дарак надоштем меканем мепартаемша ислоҳ мешем дигар такрор намешавад. ба ҳангоми пешбурди хизматбарӣ дар дидбонгоҳи доимавалкунандаи чимтепа мо воситаи нақлиёти тамғаи Toyota Camry рақамҳои қайд давлатиаш 0102 SM01 ҳангоми санҷиш муайян гардид ки дар воситаи нақлиёт лампаҳои иловагӣ насб карда ба дигар воситаи нақлиёт халал мерасонад. бо моддаи 316 кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии Тоҷикистон протокол тартиб дода шуд. аз 14 июли соли 2012 таҳти рақами 367 иловаҳо бо қарори 580 аз 5 декабри соли 2013 воридоти сигналҳои махсуси овозӣ ва нурафшон ва воситаҳои нақлиёти чамбаракашон аз рост қатъиян манъ мебошад. در رابطه با عملیات مذکور کارمندان دستگاه مرکزی و ناظران خدمات راهبانی شعبه بازرسی دولتی اتومبیلی ریاست وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان در ولایت سوخت
нисбати ронандагоне ки бо ин намуд қоидавайронкуниҳо роҳ доданд бо дастрасӣ моддаи 324 кодекси ҳуқуқвайронкунии маъмурии ҷумҳурии тоҷикистон маводҳои маъмурӣ тартиб доданд. аз ҷумла ронандаи воситаи нақлиёти тамғаи мерседес бенз рақамҳои қайди давлатиаш 8999 МБ02 Бахтиёр Мавлонов, ронандаи воситаи нақлиёти тамғаи мерседес бенз рақамҳои қайди давлатиаш 0092 102 Охунов Даврасҷон Давронович, ронандаи воситаи нақлиёти тамғаи Opel Vectra рақамҳои қайди давлатиаш 8449 М02 Нуриддинов Мирзоолим Нумонович, ронандаи воситаи нақлиёти тамғаи мерседес бенз рақамҳои қайди давлатиаш 8340 ТТ02 Дустбобоев Манучер Муҳаммадҷонович, ронандаи воситаи нақлиёти тамғаи мерседес бенз рақамҳои қайди давлатиаш 1111 НА02 Ҷалилов Ғуломҷон Абдуллоҷонович, ронандаи воситаи нақлиёти тамғаи Opel Astra рақамҳои қайди давлатиаш 3955 КО02 Наим Шаҳзод ки ҳамагӣ дар автомошинаҳояшон чароғҳои ғайристандартӣ насб намуда буданд мавриди ҷаримабандӣ қарор гирифтанд. ҳамзамон бо мақсади дар ҳолати хуби техникиву санитарӣ нигоҳ доштани воситаҳои нақлиёти мусофирбар ва баландбардоштани сатҳи хизматрасонии онҳо ба аҳолӣ аз ҷониби кормандони масъули бозрасии давлатии автомобилии вилояти Суғд дар як қатор корхонаву ҷамъиятҳои мусофирбарӣ санҷиши пеш аз сафар гузаронида шуд. маълум гардид ки зиёде аз ронандагон ба ҳолатҳои техникиву санитарии воситаҳои нақлиёти худ чандон аҳамият намедоданд. дар умум зимни амалӣ намудани чорабинии мазкур нозирони вилоят 432 ҳолати саривақт ба муоинаи солонаи техникӣ нагузаронида